دائی دل کیا بات ہے کیوں گھبراتا ہے اتنا ہاں چاچا جی کارن کیا ہے بتاؤ چاچا جی کیا کہو کن کے کہو چلے جاؤ اس میلا سے نہیں تو یاد رکھ
भगवती महारानी दुर्गा ऊपर उदय के ऊपर सवार होगी तो या We'll be right back.
ماں بیٹھی ہوگی.